ناظرين آهين ڏسي رهيا آهيو ٺٽا نيوز ڪيميرا مين زاهد ڪمار سان گڏ منير گنجو. ناظرين اهو ڏسي رهيا آهيو گٽر هتي ماڻهو ٿا رهن هي گٽر آ ڇا آهي ڪو به ڪون اري چيئرمين صاحب اسان جي پڄي ويو اچو ته چيئرمين صاحب پورو پڄي رهيو آ ان کان پڇان ٿا السلام عليڪم چيئرمين صاحب. السلام. سر اهو گٽر مهيني کان آئون سروي ڪري رهيو آهيان هتي ڪير ڪونه ٿو اچي توهان جي بلڪل آئون آيو آهيان صاف ڪرائيندس چيئرمين آهيان اوهان جو پورو پراڻو اوهان کي خبر آهي اوهان جو جي جي پر هي اسان جي اها گلي آهي هتي ماڻهو ٿا رهن عوام ڪيتري آهي اهو هر شي جي بلڪل مونکي خبر آهي هي بلڪل منهنجو فرض آهي گٽر صاف ڪرڻ هي گٽر اوهان جو نه هي گٽر منهنجو آهي. توهان جي وڏيون وڏيون مهربانيون پر 5 سال ٿيا آهن هتي ڪنهن به صفائي ڪونه ڪرائي آهي. جي جي بلڪل اوهان جي محبتون ۽ تڏهن خبر ناهي ڪهڙو هينئر آئون آهيان ۽ هميشه آئون صفائي ڪرائيندس. هي ڪير اچي ويو؟ اري سيٺ شعيب اچي ويو. اچو ته وري سيٺ شعيب کان پڇون ٿا. ها اهو ڪڍ. جي سيٺ شعيب توهان ٻڌايو ٻئي چيئرمين هتي پڄي چڪا آهن هي گلي صاف ڪرائڻ ۽ گٽر صاف ڪرائڻ. اهو اسان شروع کان لڳا پيا آهيون جيئن مينهن پيا آهن اسين انهي ڪمن ۾ لڳا پيا ٻيا رڳو پنهنجو فوٽو گرافي ڪرائڻ آيا آهن هي ڪم ڪرائڻ وارا اسين ڌڻي پاڻ آهيون. عملي ڪم اسين پيا ڪرايون. هيء گلي سائين جي پنهنجي آ. ها هيء منهنجي پنهنجي ذاتي. ڀاء اعجاز جي گلي آ. هتي نه گٽر جي ڪا صفائي آ نه گليء جي صفائي آ. ڪا ڪونهي ڪو ڌڻي سائين ڪونهي. اسين ڌڻي. توهان آيا آهيو توهان ڇا ڪندا 5 بابا انشاء الله اسان کي جي هوٽ ڏئي ڪامياب ڪندا نه اسان کي جي سيٽ تي ويهاريندا اسين هيء هي گٽر ڀاڪندي هن مان ائين سمجهه توهان گلاس ڀري پي ٿا سگهو. انشاء الله ته هاڻ ڪا به ڏکائي ماڻهن کي ڪونهي. بابا هي گلي سڀ ڪوڙ ڪن پيا. ٻئي چيئرمين پڄي چڪا آهن اچو ته انهن کان پڇون. پيا هي سويري کان آئون صاف پيو ڪريان هي ايريا منهنجو آ. هلو ايريا تنهنجو ڪهڙو اسان جو دوست آ. سائين ميڊيا پاڻ ڏسي پئي سائين ڪم پيا ڪريو هٿ سان به. اسين به ڪم بلڪل وڏو ڪم آ. عملي ڪم آ عملي. اسان پاڻ صاف ڪيوسين نه. هيء گلي اسان جي پنهنجي آ، هن گليء ۾ ڪو ڌڻي سائين ڪونهي، ڇو ته هيڏا غريب ٿا رهن ۽ غريبن کي هي ڪونه پڇندا آهن. مور بيٺو آ مور، مور بيٺو آ ٻاهر. نه نه مور ڪونه. ناظرين اها ڏسو ٻئي چيئرمين وڙهي چڪا آهن هتي ٻئي چيئرمين وڙهي چڪا آهن اها اعجاز. بابا هي گٽر منهنجو آ منهنجي ايريا ۾ آئون صاف گلي آ بابا اسان جو آ اسان جو هي مور آيا آهن. پاڻ صفائي ڪنداسين. گٽر ڪنهن جو ڪونهي هي اسان جو گٽر آ. اسين اوهان کي جنهن مهل چوندا آهيون ته ڀائي گٽر صفا ڪريو توهان چوندا آهيو ته هي ڊيٽ آکاڻي آ هي ساڪري ۾ ڪونهي بابا هتان نڪري وڃو هلو اوهان جي خفو ئي ڪونهي. ناظرين هي عوام هتي پڄي عوام پڄي چڪي آهي جيڪو چيئرمينن کي ڀڄائي رهي آهي. ناظرين هي جيڪي عوام پڄي چڪي هئي انهن چيئرمينن کي هتان ڀڄائي ڇڏيو چون اها ڊيٽ آکاڻي آهي اڳ ۾ ڪم لاء ويا هئا چيئرمينن لاء ته هو چئي ٿو هي ڊيٽ آکاڻي آهي ناظرين هاڻ اچو توهان کي ٻيا ڏيکاريون منظر. اسلام عليڪم آئين ڏسي رهيا آهيو ٺٽا نيوز منير گنجي سان گڏ زاهد ڪنڀار ڪيميرا مين ناظرين هي ڏسي رهيا آهيو هي الائي گهر آهي هتي ته ڪو به چيئرمين وغيره ڪون پڳو آهي هاڻي هتي ته هونٽ به ڪون ملندو جيڪو هتي اچن ناظرين اهو شيخ شعيب پڄي ويو آهي. سڄي صفائي ڪرائي اهو توهان ٻڌايو هتي ته ووٽ ڪونه ملندو هتي. ووٽ ملي نه ملي اسين سياسي ماڻهن کان پهرين اسين هڪڙا مسلمان آهيون مسجد آهي الله جو گهر آهي اسين بڪن سان به پاڻي ڪڍنداسين اسان وٽ ڪا گهرايا من به ها فلٽرن تي ڪم في الحال اسان وٽ ڪو وسيلو ڪونهي اسين هٿ بڪن سان هٿن سان پاڻي ڪڍندا الله جو گهر الله جو گهر. ناظرين پورو فيٽر کڻي هتي پڄي رهيا آهن پورا توهان بابا اسان فيٽر گهرايا آهن اسين ڇا سمجهي اسان جا چار بابا پهرين پاڻي اسين ڪڍائيندا پورو اهو چڱو صحيح آ مڃون ٿا الله جو گهر آ ٺيڪ آ تون کڻي آء اهو تو سٺو ڪم آ سٺو ڪم ڪيو گڏا گڏا هو مون پئي آ نه پيو اوڏا جي آيو ائين ٽنگون ڀڄل هونديون. سائين واري بٿوري اگر ڪو هڪڙي ٿيلهي به کڻي وڃي نه آئون ته خون ڪندس بٿوري آئون صاف ڪندس بٿوري آئون صاف ڪندس. ناظرين هاڻ هي ڪم ٿي چڪو آ هاڻ ڏسون ٿا گڏائي ۽ بٺوري اچو ته اوهان کي ڏيکاريون. ناظرين ۽ ڏسي رهيا آهيو عوام کي ڪيئن کڻيو چيئرمين صاحب پنهنجي ڪيئن کڻيو ٽوپائي پيو پاڻي رهيا خدمتون ڪري رهيا. ناظرين بابا عوام جا مسئلا عوام جا مسئلا هي ان جا هي ان جا بابا هي پوري جو هي پوري جو. تو ننڍڙو کنيو. ها اسين ڪتو ٿا کڻون هي ته ڪتو مو پيا. ڪتو کڻنداسين. ڇا سمجهي؟ اي هي ته ڪتو ٿا منير. اري هي ته بريڪنگ نيوز آ. ڇڏيو پوري کي ڏسو ڪتي کي اچو اچو. اي ڪتو ڪيڏانهن گئي؟ هتي ڪتو پيو. ڪتو ويو پورو کڻائي. پوڙو کڻايو. ناظرين هي ته نئين ڳالهه. بٿوڙي تي هل جهاڙو کڻ. جهاڙو کڻ. ناظرين هي ڏسو پورو ڪم ڪرائي رهيو آ. بابا بلڪل خدمت ڪري رهيا آهيون. صاف ڪر صاف ڪر هو تا ڪچو صاف ڪر صاف ڪر. اچا اچا اچا. هلڪو اي بي تي. ڀاء هيء بٿوڙي اسان جو ڏس. بٿوڙي مون تي چيو هن مان ٿيلهي مان آيو ڪتو تو کڻايو. قبضو ڪيو. گڏا تي به ڪيو. هو اڳ ۾ کڻايو اسان آئي ڪون. روڊارو پاڻي به تو ڪڍايو آ. نه بٿوڙي منهنجي آ. هي ڪچرو نه پنهنجي لاء ڪريون. ٻي لڪير ڏيان ٿو هي حصو تون صاف ڪرائي هي آئون ٿو ڪرايان. ها صحيح آ ڪرائي ڪرائي صاف ڪرائي. ها. جيئن ته منير ڏس هي مون سڀ ميڙائي گڏ ڪيو آهي ٺيڪ آهي نه حبيب جون محنتون آهن منهنجون محنتون آهن. فوٽو هن کي چئو اهڙو ڪڍي فيسبوڪ تي ڇڏي. وڏيري جو هي کڄي ويندو اڄ نه سڀان پرينء ارينء الله ڪندو اليڪشن کان پٺيان پر کڄي ويندو. فيسبوڪ تي سٺو لکڻو آهي توکي. ناظرين ۽ ڏسي رهيا آهيو هتي پورو گٽر ڦاٽي رهيا هو پيمپ چار پائپ پورا گهرايا من فوٽو اهڙو ڪڍ معنيٰ هي گٽر ننڍو نه لڳي دريا لڳي دريا ۾ پائپ هڻي بلڪل اهڙو لڳندو اهڙو بنائي ويڊيو فوٽو اهڙو ڪڍ پوري جو. ٻڌ رپورٽر صاحب جي جي هي رمضان جي گهر ۾ جيڪو آئون اٽي جي ٿيلهي ڏيندو هوس ڪلو ها ڪلو کن جيترو ڏيندو هوس غريب آ ويچارو پوز منهنجو اهڙو اچي ۽ ائين سمجهو ته ڪٽو ڏئي ڇڏيو. سائين بي بي ڇا ٿيو؟ جي جي ها ها جي هنگي آ هنگي هنگي آ نه روڊ تي پڄ پيا پڄ پيا نه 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 پوڙهي کي پوڙهي کي آپ نه لڳي سائين وارڊ نمبر 6 ۾ ڇورو هنگي آ روڊ تي هو ميرڻو اٿس جلدي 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 جلدي. بابا اهو جلدي ڪر. ناظرين اهو ڏسو گونهه تي جنهن تي مکيون ويٺيون. وارڊ اسان جو اسان جو ڇورو گو هنگي ويو هوندو هي گون اسان جي ايريا ۾ اچي ٿو. ڏس هي صاف سائين تان پاڻ ٻڌايو. اي صبر صبر هي ڇوڪري جو ڪونهي هي ڪو جانور جو. بس اسان جو جانور هنگي ويو اسان جو وارڊ آ. ايريا ته منهنجو آ ڀلي جانور هجي. بي بي هينئر ٿا ڪريو هينئر ٿا ڪريو. مون ٽڪ گهرائي آ سڄي ساري اچي پئي گون هير کڄندو. هي آئون ٿو ڪريان وٺ. ها ٺيڪ آ ٺيڪ آ.